بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب تفسير سورة هود عليه السلام. طيب ليتوازن تفسير القرآن تفسير قال إن شاء الله. قوله تعالى قالوا يا شعيب أصلاتك تأمرك أن نترك ما يعبد آباؤنا أي قالوا ذلك على وجه التهكم بنبيهم. እንግዲህ አባባላቸው ነብያቸውን ተሐኩም استهዛ እየቀነጠጧቸው ነው ማለት ነው። والاستبعاد لإجابتهم له ለሱ እንግዲህ መርሐባ ማለታቸውን ወይ መታዘዛቸውን እሱን ሹዓይብን መከተላቸውን በጣም ያራቁ በመሆን መልኩ ይሄንን አሉ እና ምን ለህም ነው አንከተልህም። ومعنى كلامهم أنه لا موجب لنهيك لنا እኛን ካለንበት እኛን ለመከልከል የሚያሰብት ነገር የለም إلا أنك تصلي لله وتتعبد له لله مسجدنا الله المتعاملك مهون انجي أفإن كنت كذلك لازم هون متعبد لله مصلي لله مهون أفيوجب لنا أن نترك ما يعبد آباؤنا አባታ ያቶቻችን የሚያመልኳቸውን አስናም አፍጣን መገዛትን እንመታው ያስወጅባሉ لقول ليس عليه دليل إلا أنه موافق لك زعمهم يكون أنتني مسمعنا أنتني ممشي مهون እንጂ ማስረጃ ለሌለው አባባል የእናት አባታችንን አምልኮን ተዋለኑ فكيف نتبعك ونترك آباءنا الأقدمين أنت يتنبرك نيلهم كنا تنشنا يدروا إن أبات حياتوቻችን እነሱን እንደተንተዋለን አንተውም أولي العقول والألباب بزعمهم أيضا على كل العقول والألباب بيهونوا أشجار أصنام عاملكم نبر. وكذلك لا يوجب قولك لنا أن نفعل في أموالنا ما قلت لنا من وفاء الكيل والميزان وأداء الحقوق الواجبة فيها السنما يا سبت ما أنت يالك بل لا نزال نفعل فيها ما شئنا نبرتو ينانو فلقنون من فصم من تقبر كمهن أن نوقد ماله لأنها أموالنا فليس لك فيها تصرف إنيا جنزب تصرف يلهم ما استنابر ما قبحنا. ولهذا قالوا في تحكمهم أهون عن طريق التحكم نالو تيالون والاستهزاء إنك لأنت الحليم الرشيد تنانت يالنهم مال يهنجدي عن طريق التحكم نوندي هالوت تنانت يالنون دقما على سبيل تذكر እንግዲህ ማስታወስ አለብን እየመሰከሩላቸው ነው ሐሊም ለመሆናቸው ረሺድ ለመሆናቸው أي أئنك أنت الذي الحلم والوقار لك خلق دي حلمنا حلم الله يا شباب حلم هو حليم من الحلم ነው ችሎታ ማለት ነው حلم ከሆነ استلام بلوغ ነው የሚሆነው أي إنك أنت الذي الحلم والوقار لك خلق والرشد رشد متعالى لك سجية لا أنت حلمنا وقار سكينة مالتنا وقار لا أنت خلق هنا كان أتشارك مال أنت سجية طبيعة هنا أنت نهوي فلا يصدر عنك إلا رشد ولا تأمر إلا برشد ولا تنهى إلا عن غي إهن ترق مالي لأنت خلقه እንደዚህ ነው ያሉት ያመኑ የመሰከሩላቸው ሳይሆን عن طريق ምንድነው ያሉ ነው ሼክ ረሂመሁላህ ተሐኩምና እሱም ተዘክሯል
እንግዲህ አስሉ ያሸበው الكلام كونه على ظاهره ምን እስካልመጣ ድረስ ቀሪና ከዛሂሩ የሚመልሰው እስካልመጣ ድረስ አሁን እንግዲህ ይሄንን በእውነታቸው ቢሉ ይቀበሏቸው ይከተሏቸው ነበር ተክዚቡሁም ማስተባበላቸው በመቀንጠጥ መልኩና በተሐኩም መልኩ ለማለታቸው عدم اتباعهم اياه وعدم اجابتهم لدعوته سقرينا ነው የሚሉት ሙፈሲሮች አይ እውነት መሆኑን እየተናገሩም ያወቁ ነው ያለቁት ብለው ለአንተ الحليم الرشيد على ظاهره አሉ والكل صواب طيب أي ليس الأمر كذلك وقصدهم أنه موصوف بعكس هذين الوصفين الحليم الرشيد እንግዲህ በልhulምና በሩሽድ ሳይሆን የሚወሰፈው በእነሱ ግልባጭ ነው بالسفه والغوايه ናቸው እነዛ ضد ተባሉት أي أن المعنى كيف تكون أنت الحليم الرشيد وآباؤنا هم السفهاء الغاوين የኛ እንግዲህ በነስብ አድርጎታል ይቻላል ሁምን من አርገው ضمير الفصل ሆኖ من عطف المعمولين على المعمولين له كيف تكون እንግዲህ تكون ውስጥ አንተ አለ የተكون ስም ይሄ አንተ ተውኪር ነው الحليم خبره الرشيد ያውን وآباؤنا وكيف يكون آباؤنا ነው በተكون ስም ላይ የተዓጠፈ ያው ብዙ ፈዋሲሎች ስላሉ ይቻላል ضمير الرفع المتصل ላይ فاصل ካለ ማዕጠፍ هم السفهاء هم ملو ضمير الفصل السفهاء من ይሆናል በخبر كان لا يتعطف من عطف المعمولين على المعمولين لعامل واحد وعاطف واحد وذا جائز بالاتفاق ان انت نسخه الغاوون ملال مثل يا زال الغاوون من بواو سوق هنا من عطف الجمله على الجمله ነው واباؤنا مبتدا هم አሁንም ضمير الفصل السفهاء خبر مبتدانا خبره على جمله اسم كان وخبرها يتعاطفان والغاوون هم السفهاء الغاوون نعت السفهاء ስለዚህ በዋው ቢሆንም ወጅሁ ያው ነው ቀድም ያልነው ነው በያ ከሆነ هم السفهاء الغاوين منصوب ነው هم السفهاء الغاوون እንግዲህ ቁርአን ላይ አብዛኛው የመጀመሪያው የኛ ንስኻ ነው የሚያይለው ቁርአኑ ያለው ብዙ ቦታ ላይ ሆምን ያመጣና ምንድነው የሚለው አይደለም እሱ ሌላው ለእነሁ هم السفهاء ሌላው ያመጣል ضمير الفصل ያመጣ በንስብ ነው የሚያደርገው እኮ ቁርአን ያንን ኢዕራብ ይረጃሃል ነው የሚሉት አይማዎች አሸባ طيب ብዙ አያቶች አሉ ቁርአንን እንግዲህ ተሰፉ ማድረግ ነው وهذا القول الذي اخرجوه بصيغه التحكم በዚህ በማላገጥ መልኩ በሱ ቀርጽ ያመጡት አባባል وان الامر بعكسه እንዳንተ እንደምትለው አይደለም በግልባጭ ነው ማለታቸው ليس كما ظنوه እነሱ እንደተጠረጠሩት እንደሚሉት አይደለም بل الامر كما قالوه እንዳሉት እነሱ ዛሂር ላይ እንዳሉት ነው ان صلاته تأمره ان ينهاهم عما كان يعبد آباؤهم الضالون ሶላት ከዚህ ተከለክላል ጠማሞች የሆኑ አባት አያቶቻቸው ከሚያመልኩት አምልኮ ሶላት ተከለክላለች وان يفعلوا في اموالهم ما يشاءون በንብረቶቻቸው ፈለጉትን ከመስራት ተከለክላለች አሉኮ እነሱም አላህን ነግሯቸው አሶላቱከ ተأمرك أن نترك ما يعبد آباؤنا دينه كونه دعوة مالتاቸው ነው ሶላትን የخصصበት ያ ሸባብ ከሸሃደተይን በኋላ اعظم العبادات ማን ስለሆነች ነው ሶላት ስለሆነች وكذلك عن الفحشاء والمنكر ተከለክላለች የተባለላት በነሱ እሷ ስለሆነ حتى الكفار እንኳን ምን خطاب አረጉ ያ ሸባብ ያላመኑ ሰዎች ሹዓይብ አሶላቱከ ተأمرك أن نترك ما يعبد آباؤنا وأن نفعل في أموالنا ما نشاء طيب فإن الصلاة يعني النبت فايدة تعليلية هنا تنهى عن الفحشاء والمنكر وأي فحشاء ومنكر أكبر من عبادة غير الله تعالى كذا بلته يلمنا
ومن منع حقوق عباد الله بالتطفيف المكيال والميزان كما كذا يبلت من منكر الله أو سرقتها بالمكاييل والموازين وهو عليه الصلاة والسلام الحليم الرشيد تككلوا ساتشو من دناتشو حليم ناتشو ورشيد ناتشو يدي خيرات خلق الله هم أنبياء الله ورسوله كالنسو بلاي يلم سلزي النسو بتحكم ملكو يالوت እንደ ተረጠሩት አይደለም ካፋቸው የወጣው ግን ትክክሉ እሱ ነው ሐሊምም ረሺድም ናቸው ሹዓይብ عليه الصلاه والسلام قال لهم شعيب يا قوم ارايتم ان كنت على بينه من ربي اي يقين وطمأنينة في صحة ما جئت به እንግዲህ معنى المراد يفسروا عندنا እንግዲህ በይና ነው በቡርሃንና በእንትን ይፈስሩታል እሱ معناه اللغوي ነው በይና حجة برهان ورزقني منه رزقا حسنا أي أعطاني الله من أصناف المال ما أعطاني وأنا لا أريد أن أخالفكم إلى ما أنهاكم عنه فلست أريد أن أنهاكم عن البخس في المكيال كما قدل مكلكلاتو ايدلو والميزان وزن ملاي كما قدل وافعله انا حتى تتطرق الي التهمه في ذلك ጥርጣሬ ወደኔ መንገር ሊያገኝ ዘንድ እኛን ከልክሎ እሱ ሊሰራው ነው ልትሉ ዘንዳ ልትጠረጥሩኝ ልትገምቱኝ ዘንዳ እኔ ደግሞ እናንተን ወደምከለክልባችሁ ነገር አልተካችሁም እናንተን መተካትን አልሻም እንኳን ልተካ وما اريد ነው የሚሉት بل ما انهاكم عن امر الا وانا اول مبتدر لتركه ከሆነ ነገር አልከለከላችሁም የመጀመሪያ ፈጣኝ ያንን ነገር በመራቅ በመከልከል እኔ በሆን እንጂ እንደዛ እኮ ነው ሸባ አውላው እንደዛ ነው ከሆነ ነገር ምን ከለከል ከሆነ اول منتهي መሆን ያለብን እኛ ነን አርአያ መሆን ሰዎች በአብዛኛው ሸባብ በቃል ከሚከተሉ የበለጥ በምንድነው የሚከተሉት እሱ እኮ ነው አሁን ያስቸገረን ያለው ያለው እንግዲህ አይማ ዑለማ ተብለው ያሉት የነበሩ የሚሰሩት ሌላ የሚያቀሩት ኪታብ የማይለውን ይተገብራሉ የለም እኮ ያሸባ ይጫት ሁዱድም ሆነ ሰኞ ማስከኞ መቃም የሚባል ነገር حتى في كتب الفقه እኮ አይገኝም የለም የሚያመጡት ጫትን ያሸባብ አክረመኩሙላህ እዚህ ዱኻን ጋር ነው የሚያቀላቅሉት ሳኢም ቢበላው ጾሙ ይኖራል አይኖርም እነሱ ደግሞ የአውሊያ የሳዳቶች መሳሪያ ነው ያሉ ነው ሲቀሙ የሚቀሱሱላቸው ምን አይና هذا ስለዚህ يا شباب ስናዝ አንድ ነገር اول من يفعل እንደዛ ናቸው ረሱላህ ቀድመው እሳቸው ናቸው የሚሰሩት ሲከለክሉ ከዛ اول መጀመሪያ ሚከል እንደዛ ነኝ እኔ እናንተን መከለከላችሁ ነገር ተክቼ ልሰራ እንኳን ልሰራው ቀርቶ ለመስራት አላስብም إن أريد إلا الإصلاح ما استطعت أي ليس لي من المقاصد إلا أن تصلح أحوالكم وتستقيم منافعكم السابين قد ينوالوا من المقاصد لن يلنم ينانت أحوال بدنيا بآخرة لتستكاكل تكموشاتهم لاستكاكلوا اللاتشو وليس لي من المقاصد الخاصة لي وحدي شيء بحسب استطاعت بشال كلك ينين تكم ما اسكبرنا ينين تكم نستكاكللኝ ምጥራ አይደለም ولما كان هذا فيه نوع تزكية للنفس يا حبابال እንግዲህ ነፍስን ተዝኪያ ከተወሰነ አይነት ሲገኝበት ጊዜ دفع هذا بقوله وما توفيقي الا بالله ይሄን ማረገው ደግሞ እኔ በነፍሴ ላይ ተመክቼ ሳይሆን بالله سبحانه وتعالى اعانا ነው መገጠሜ أي وما يحصل لي من التوفيق لفعل الخير والانفكاك عن الشر بواونا أو الانفكاك من المعلبة إلا بالله تعالى خير لمسرات مقتمي كشر لملايات مقتمي بالله سبحانه وتعالى عون نجي بني باكم يعيد الله لا بحولي ولا بقوتي
በኔ በኃይሌ በብልሃቴ አይደለም ብለው ያንን ነው ተዝኪየተ ነፍስ ያስጠረጠረውን በዚህ ካሉት አስወገዱት عليه توكلت أي اعتمدت في أموري ووثقت في كفايته بالله بتشانه يتمكاوت وإليه أنيب في أداء ما أمرني به من أنواع العبادات وفي هذا بالذهب بابال من أن نتكمل لنا التقرب إليه بسائر أفعال الخيرات ودى الله سبحانه وتعالى مقارب ማድረግ አለብን ማንኛውንም የዒባዳት ኸይራት በመስራት وبهذين الامرين አሁን እዚህ በተዘከሩት በሁለቱ ነገሮች تستقيم احوال العبد የባሪያ አህዋሎች ቀጥ የሚሉት የሚስተካከሉት የሚሞሉት እነዚህን ሁለት ነገሮችን ሲያሟላ ነው وهما الاستعانة بربه والإنابة إليه ነው ኮዳለው ብለው ለሙዓዝ ምንድነው የሰጣቸው ምክር ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም لا تدعن دبر كل صلاة أن تقول اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك ስለዚህ ኢዓና ከአላሁ ሱብሓነሁ ወተዓላ ኢያከ ነዕቡዱ ወኢያከ ነስተዒን እነዚህን ሁለቱን ካሟላ አህዋሉል ዐብድ ኢስቲቃማ የሚያገኙት በእነዚህ ነው كما قال تعالى فاعبده وتوكل عليه وقال إياك نعبد وإياك نستعين ويا قوم لا يجرمنكم شقاقي أي لا تحملنكم مخالفتي ومشاقتي أن يصيبكم من العقوبات مثل ما أصاب قوم نوح أو قوم هود أو قوم صالح وما قوم لوط منكم ببعيد እንግዲህ ሁዲን ብለናል እኮ ያ ሸባብ እዛው في قصة هود ስንት ጊዜ ተዘክሯል ብለናል ቆጥራችኋል አልቆጠራችሁ في قصة هود አራት ነው ስንት ነው ያለው እዛ ቦታ ላይ ብቻ አራት እዛ አሁን ተዘከረ አምስት ስለዚህ ሌሎች ሁለት ሱራ ላይ ዘክረናል ሰባት አርገናል አለይስ 40 እንግዲህ የተወሰኑ አንቢያዎች ብለው ሁዲን ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አራት ነው ስማቸው የተዘከረው የሚል ያልፉ መስአላ የጻፈ ይላል ብለናል في محمد صلى الله عليه وسلم مصيب ሊሆን ይችላል لكن في هود ምን አይደለም لم يصيب طيب وما قوم لوط منكم ببعيد لا في الدار ولا في الزمان نوكم የሷሊህ ሰዎችም የሉጥ ሰዎችም አካባቢያቸው ተቀራራቢ ነው ግዚያቸውም ተቀራራቢ ስለሆነ በሁለቱም እንፈስራለን በግዚያም ከናንተ በስተፊት የተጠፉ እነሱ ናቸው ኢዕቲባር ማድረግ አለባችሁ በቦታም ቅርባችሁ ናችሁ ለተፈኩር እየሄዳችሁ በእነሱ ኢዕቲዓዝ ማድረግ አለባችሁ واستغفروا ربكم عما اقترفتم من الذنوب ثم توبوا إليه فيما يستقبل من أعمالكم استقبلوا متشالا بالتوبة النصوح والإنابة إليه بطاعته وترك مخالفته إن ربي رحيم ودود لمن تاب وأناب يرحمه فيغفر له ويتقبل توبته ويحبه مثل ذلك متوبت أكال الله سبحانه وتعالى عفو ملوال وانجلونم يمرال يودوال لأن سويت ملوت على إيه قرآن إيه آية يملس باتشوال نو فيما يؤخذ أو في الفوائد التي تستنبط من الآيات الزالية ما تلني هلا ومعنى الودود من أسمائه تعالى أنه يحب عباده المؤمنين ويحبونه الله سبحانه وتعالى يحب ويحب ودود مالت ميود باروچن مؤمن يهونو باروچن ميود ودود ميودد باروچن ميودد فهو فعول بمعنى فاعل ومعنى مفعول إن ومعنى إلى لو بمعنى ملم با ميامتا مال ስለዚህ ይሄንን ማለት ነው وقوله قالوا يا شعيب ما نفقه كثيرا مما تقول أي تضجروا من نصائحه ومواعظه لهم تكتاتون ملوا
ከሹዓይብ ነሳኢህ ምክሮችና ከሳቸው ግጻጤዎች ተበጁር አደረጉ فقالوا ما نفقه كثيرا مما تقول وذلك لبغضهم لما يقوله ሚሉትን እንግዲህ ስለጣሉ ነው ونفرتهم عنه ስለሚሸሹ ነው وإنا لنراك فينا ضعيفا أي في نفسك لست من الكبار والرؤساء أنت ترى سويد الله ضعيف دكاما كتلالكوش عدله كامراروش عدله بل من المستضعفين ولولا رهتك أي جماعتك وقبيلتك لرجمناك إما بالألسنة وإما من بلنا لشباب بالحجار وما أنت علينا بعزيز أي ليس لك قدر في صدورنا من درجة عظمة لهم ولا احترام في أنفسنا قمة ما يستطيع وإنما احترمنا قبيلتك بتركنا إياك قبيلة وقن سلالة ወገኖችን ግምት ሰተን እነሱን احترام አድርገን ነው የታውነህ እንጂ አንተማ ባንተ ቢሆን ደካማ ነህ ቀጥቅጠን እንገላለን ወይ ደግሞ የሆነ ያልሆነ ቀዝፍ እናረግህ ነበር قال لهم مترققا لهم የኛ እንግዲህ ቢላፋ فقال የሚልም አለ ነው يا قوم أرهطي أعز عليكم من الله أرهطي أي كيف تراعونني لأجل رهطي ولا تراعونني لله مراعاتشو مهوني اللبت يا الله رسول لمهوني يا الله نحق سلاياسك الله فرتاتشو أكبراتشو مراعا ما رقمت أبك ينبرباتشو السنة رهطي لاي مراعا رقاتشو بقبيلة يبوغني بالله بكل مراعا اندتات تارقوني فصار رهطي أعز عليكم من الله واتخذتموه وراءكم ظهريا أي نبذتم أمر الله وراء ظهوركم ولم تبالوا به من ما ينتهى هل ستاتشوم قمت هل ستاتشوم ويالالاتشوم ولا خفتم منه إن ربي بما تعملون محيط لا يخفى عليه من أعمالكم مثقال ذرة في الأرض ولا في السماء فسيجازيكم على ما عملتم أتم الجزاء ولما أعيوه وعجز عنهم يادكمواتشو غزي عي وإعياء أعياء እንግዲህ مصدر إعياء يادكمواتشو يتساناتشو غزي قال يا قوم اعملوا على مكانتكم ويا قوم ነው የሚለው አያው ያ قوم ነው የሚለው ويا قوم አይደል የሚለው ነው ያ قوم ነው ويا قوم ስለዚህ ዋው መምጣት ነበረበት ولما الزغارا يزوتال ولما اعيوه وعجز عنهم قال يا قوم اعملوا طيب علت بين هلالين بچوان صفوات يا قوم اعملوا على مكانتكم اي على حالتكم ودينكم اني عامل سوف تعلمون من ياتيه عذاب يخزيه بدين نسخه في باب لو فسوف الى الفاء في الايه بچوان እንደቀድሞ ዋው كهنا بتقول سركل أرجو مسافة شالة ويحل عليه عذاب مقيم أنا أم أنتم قامي هو نقطعت مسافر بت ميعرف بت نيلون النامت تاوك الله شو وقد علموا ذلك حين وقع عليهم العذاب وارتقبوا ما يحل به يحل بمعنى نزل كونه مضارع لي كسر ضم الشلال بلنال ولا تطغوا فيه ين قراءة في طه فيحل عليكم غضبي بالكسر يحل ببال يتشالل تابلوات قراءة مال لذلك ما يحل بي ما يحل إني معكم رقيب ما يحل بكم ولما جاء أمرنا بإهلاك قوم شعيب نجينا شعيبا والذين آمنوا معه برحمة منا وأخذت الذين ظلموا الصيحة فأصبحوا في ديارهم جاثمين لا تسمع لهم صوتا ولا ترى منهم حركة جابت نورمالك دمس عيسما اندزاك انيا بلاي سيلو ينبروا فأصبحوا خامدين اندزاكون الله سبحانه وتعالى
يملي للظالم ولا يهمله. من أسمائه الله سبحانه وتعالى حليم حليم. بيتا ملت عليها شباب قال لكم أملك الأرض أرض والسماء سماء يتكدا قال لها مششوكو ودا الله بتشال ففروا إلى الله كهنا نجر يفرع كذا نجر يششالالو قال لها يفرع ግን مششو ودسو كمششو الله አርገን ወደሱ የሸሸ ደግሞ لا يخيب أبدا مششاه متجاه لا ملجأ ولا منجا منك إلا إليك ودسو كنو نجا موجا ودسو ملجأ متجاه ودسو ስለዚህ ወደሱ የሸሸ ነፃ ይወጣል ከሱ የሸሸ ይያዛል አያስንም አያመልጥም ከማን ያመልጣል طيب ስለዚህ ድምጽም ሐረካ ማታይሆን ድምጽ ማሰማ ሐረካ ማታይ كأنهم يغنوا فيها أي كأنهم أقاموا في ديارهم كأنهم يعيشوا بلو من يفسروا له أقاموا عاشوا ياون ولا تنعموا فيها حين أتاهم العذاب على بعدا لمدين إذ أهلكها الله وأخزاها كما بعيدت ثمود أي قد اشتركت هاتان القبيلتان في السحق سحق إلال سحقا بلوال نمبالو والبعد والهلاك سحق والبعد والهلاك بسينون ينيا بضبط الكلام بفتح رقوتال بضم مهونه أحسن. وشعيب عليه السلام كان يسمى خطيب الأنبياء لحسن مراجعته لقومه لزا سبال من يبال الله خطيب الأنبياء ومع هذا من دنيا يالو تسوج ما نفقه كثيرا مما تقول سبب لبغضهم لما يقول ونفرتهم عن سلا قالونا እንደዛ ኮና ጀባብ ይወደድከው ሰው كلام ሁሉም ምን ይሆንልሃል طيب ስለዚህ መውደድ ያለብንም ማንን እንደሆነ ሸሪዓችን ወስኗል ማንንም አይደለም የምትወድ አላህ የሚወደውን ተወዳለህ ፊላህ ወሊላህ አላህ የሚጠላውን አላህ የጠላውን ትጠላለህ ከሰውም ቢሆን ከስራም ቢሆን ከአባባልም ቢሆን እንደዛ ነው ወልወላء والبراء የሚባለውም ركن من أركان ديننا الحنيف ስለሆነ እሱ አሁን ሰዎች እሱን ነገር ያጀባው እንዲረሳ ከሰዎች እንቅላት እኮ አወጡት በግድ ሰው ነው ይያሉ ሰው አይደለም ከሰው አለ ሰው አለ ናስ አለ ናስ አለ የሸሪዓችን ነው እንደዚህ የሚለው እንዴት ብሎ ሁሉም ይወደዳል እንዴት ብሎ ሁሉም لا እንደዛ አይደለም ማን ጋር እንደምንል ለይተን ካላወቅን ችግር ነው ይሄ الولاء والبراء የሚባለው ነገር እንዲጠፋ ነው የሚጥሩት ስለዚህ እሱ ከጠፋ ችግር ነው أوثق عور الإيمان ምንድነው ነው የተባለው ያ ሸባብ الحب في الله والبغض في الله አላህን የሚወድ አላህን ዲን የሚደግፍ እሱ ጋር መዋል እሱን መውደድ አለብን ያን የሚዋጋ ያን የሚጻረር እሱን ደግሞ ሙሐረባ ማድረግ መቻል አለብን በቻልነው አቅም طيب ስለዚህ እንግዲህ እንደዚህ خطيب الانبياء እየተባሉ ማነፍቀው كثير ማለታቸው ሐቅ ስለሚጠሉና ሐቅ ስለማይቀበሉ وفي قصته من الفوائد والعبر شيء كثير في قصة شعيب عليه السلام من الفوائد بزو تكمنا بزو قصاتيوچ አሉ منها أن الكفار مسألة أصولية كما يعاقبون ويخاطبون بأصل الإسلام فكذلك بشرائعه وفروعه እንግዲህ አላህ من أقوال الأصوليين يهنوا بلنا بأصول الشريعة مخاطبة እንደሚደረጉና ሲታውት እንደሚቀጡ ሁሉ بشرائع الدين وفروعهم بشرائع الإسلام وفروعهم وخاطبوች ናቸው በመታዋቸውም ይቀጣሉ لكن እንስራው ቢሉ ለመስራት ሸርጥ ማመን ስለሚቀር መስራት አይችሉም በኩፍር ላይ ይያሉ አሁን እኮ የሚያጿጹሙ አሉ ይባላል ሲባል ነገሩ ግልብት ስላለ ጓደኛህ ነኝ ጎረቤትህ ነኝ ብሎ ነስራኒ የሱማት لا ينفعه شيء عذب نفسه ويعذب في الدنيا في الآخر وفي الآخر كسلم يا شباب ጓደኛህ ከሆነ اصلا ننصحك على تصاحب نصرانيه ان صاحبت
ادعوه الى الاسلام እጾማለሁ አንተ ጓደኛዬ ነህ እንደው ጾማችሁ ደስ ይለኛል ካለ قل لا اله الا الله محمد رسول الله በለው ቀድሞ ቅድሚያ አለ ቀድመህ አምነህ ተቀበለህ እስልምናን ከዛ በኋላ ነው የምትተገብረው ትለዋል عموما ከዚህ ከቂሶት ሹዓይብ የምንጠቀመው ከነዛ ፈዋኢዶችና ዒበሮች ኩፋሮች بأصل الإسلام معاقبنا مخاطب እንደሆኑ ሁሉ بشرائع الإسلام وفروعهم مخاطبوች ናቸው كذلك በመተዋቸውም ይቀጣሉ أصح دليل كاجب في المدثر كل نفس بما كسبت رهينة إلا أصحاب اليمين في جنات يتساءلون عن المجرمين وهم الكفار ما سلككم في سقر قالوا لم نكن من المصلين ولم نكن نطعم المسكين وكنا نخوض مع الخائضين كذبوا الله وكنا نكذب بيوم الدين ስለዚህ በኡሱሉም ሙኻጠቦች ናቸው በመተዋቸው ይቀጣሉ በሸራኢዕ الدين وفروعهم مخاطبوች ናቸው በመተዋቸውም ይቀጣሉ لأن شعيبا دعا قومه إلى التوحيد وإلى إيفاء المكيال والميزان وجعل الوعيد مرتبا على مجموع ذلك وعيد مرتب ያደረጉት በምንድነው ኡሱሉም በመተዋቸው ይሄ ተጥፊፍ በማድረጋቸው ስለዚህ አንድ ፋይዳ من الفوائد والعبر ይሄንን ተጠቀማለን አሉ ومنها أن نقص المكاييل والموازين من كبائر الذنوب كتلالك ወንጀሎች እንደሆኑ እንረዳለን وتخشى العقوبة العاجلة على من تعاطى ذلك እንግዲህ አኺራው እዛው አኺራ ላይ እንዳለ ሆኖ እዚህ ዱንያ ላይ የፈጠነ ቸኳላ የሆነ ቅጣት ትገኛለች ተብሎ ይፈራል ይሄን በሚሰራ አካል ላይ ፈርደን ካና ወጀማዓ وأن ذلك من سرقة أموال الناس ميزان على مملات سفر على مملات يسوتشن ገንዘብ كمسرق مهونንም እንረዳለን وإذا كان سرقتهم في المكاييل والموازين موجبة للوعيد كونچالو فسرقتهم على وجه القهر والغلبة من باب أولى وأحرى እንግዲህ አንተኮ ሐቁን እየመዘንክለት ነበር እየሰፈርክለት ነው ግን ሲሰፍረው በትክክል አልሰፈርክም በትክክል አልመዘንክም አግደለህ ሲሰጠው ሰሪቃ ከሆነና ወዒድ የሚያሰብት ከሆነ خالص حقهنما አስገድደህና ሳያይህ ሰርቀህ መውሰድ ደግሞ ያ ሙጂባ للوعيد መሆኑ من باب أولى وأحرى ይሆናል ومن أن الجزاء من جنس العمل እሱንም እንረዳለን አሉ جزاء ምንዳ كسرها سرا غوسانو متمندا فمن بخس اموال الناس يريد زياده ماله يسوچن ገንዘብ የሚያጓድል የሱ ገንዘብ እንዲጨምርለት ፈልጎ عوقب بنقيض ذلك ገንዘብ መጨመር ሳይሆን የምትቀጣው ምንድነው በረካ አላህ ያሳጣውና ያጎል ያጠፋብሃል وكان سببا لزوال الخير الذي عنده من الرزق يبخس ما دربو سوزن ያለው ሲሳይ እንዲወገድ ምክንያት لقوله اني اراكم بخير اي فلا تتسببوا الى زواله بفعل እናንተ خير ተሟልቶላችሁ ነው ማየው በኒዕማ ናችሁ ይሄንን ተጥፊፍ الميزان والميكال በማድረግ ይሄንን ያላችሁበትን خير አላህ እንዳያስወግድባችሁ ፈራላችኋለሁ ተጠንቀቁ ومنها أن على العبد أن يقنع بما آتاه الله ويقنع بالحلال عن الحرام وبالمكاسب المباحة عن المكاسب المحرمة ينبذ جزء تنبيه الدرجة الله أعلم هل هناك من يتنبه أم ليس أحد يتنبه يا شباب الله بسته ما بقاك الله بسته كتبقاك أنت غني نزاكون رزقك الله يقسملين ستوها በዛ በሰጠህ መብቃቃት ሻዒሩም እኮ እንደዛ ነው የሚለው اذا ما كنت ذا قلب قنوع فانت ومالك الدنيا سواء ተቅዋን ሲፈስሩም እኮ አሊ ምን ፈስረው አለ ሸባብ القناعه بالقليل ደግሞ በተሰጠው ካልተብቃቃ ቢጨምሩልህም እኮ አትብቃቃ ሙጀረባል ስለዚህ ከዚህ ቂሷ ምን እንረዳው
بباري علي قدتا مهنون أن يقنع لبقاك بما آتاه الله بما أعطاه الله ويقنع بالحلال عن الحرام بحلال كحرام مبقاكاتهم قدتا عنده ونبت وبالمكاسب المباحة حلال بهنا مكاسب عن المكاسب المحرم وأن ذلك خير له لقوله بقية الله خير لكم قال بقالوا ألفوال الزالة ففي ذلك من البركة وزيادة الرزق ما ليس في التكالب على الأسباب المحرمة من المحك وضد البركة علن تكالب أرقاه أنت حرام بالسبب يمحق الله الربا ويربي الصدقات الله لا يحب كل كفار أثيم سلزي يهننم ملاحظة ما درق اللبن من قصة نبي الله شعيب يهننم مسألة نتكم علن ومنها أن ذلك من لوازم الإيمان وآثاره هون يسالفنا انقدي من لوازم الإيمان ومن آثار الإيمان نو فإنه رتب العمل به بز مسرات على وجود الإيمان فدل على أنه إذا لم يوجد العمل فالإيمان ناقص أو معدوم يوم سلمي إن كنتم مؤمنين ومنها أن الصلاة لم تزل مشروعة للأنبياء المتقدمين دي صلاة لله دين يعلم يا صلاة متأنونا كيفية ومن بيهن انقا بالله ينقا كالفت رسل والأنبياء جمروا صلاة اندالج من قصة نبي الله شعيب الردال وأنها من أفضل الأعمال حتى إنه متقرر عند الكفار فضلها وتقديمها على سائر الأعمال إن سوزن يصدق يتعوكنا وأنها تنهى عن الفحشاء والمنكر وهي ميزان للإيمان وشرائعه فبإقامتها تكمل أحوال العبد وبعدم إقامتها تختل أحواله الدينية يدين صباو ديناوي صبايوچو يقولنا يبلاشوبتال ومنها أن المال الذي يرزقه الله الإنسان وإن كان الله قد خوله إياه يعني ما وقع لبنا يا شباب عباد الله الله لبارياو يسطو ارزق ገንዘብ ንብረት الله ለሱ የሰጠው እንኳን ቢሆን ማሊኩ ኮነ መጃዘ فليس له أن يصنع فيه ما يشاء ملكه እኮ ምንድነው ብለናል አለሽ ናቂስ ነው ገንዘብ ነው የፈለኩትን አረጋለሁ ማለት አትችልም نحجر عليه ገንዘብ ነው አቃጥለዋለሁ ካልክ ناخذ بيدك እንደዛ ኮናሸው كتاب الحجر የሚባል ቀርተናል አልቀራን حتى سفيه እንኳን ከሆነኮ لا يتصرف في مالي ስለዚህ ገንዘቡ ያንተ ሆኖ አላህ እንኳን ቢሰጥህ እንደፈለከው ማስተዳደር አትችልም እሱንም እንረዳለን فإنه أمانة عنده نبرت جهدا ما أنت زند أمانة عليها أن يقيم حق الله فيه يا الله حق ما قوم اللبت بأداء ما فيه من الحقوق والامتناع من المكاسب التي حرمها الله ورسوله صلى الله عليه وسلم لا كما يزعمه الكفار ومن أشبهه الكفار وأذناب الكفار الناس እንደሚ ገምቱት አይደለም እንደሚሞግቱት أن أموالهم لهم أن يصنعوا فيها ما يشاءون ويختارون سواء وافق حكم الله أو خالفه እንደዛኮ የሚሏሉ ያ شباب ሙስሊሞች ሆነው ሶላት መስጊድ ሉ መስጊድ መጾም ነው እንጂ ዲን ደግሞ ስለ ኢኮኖሚ ምን አገባው የሚሏሉ لا ተቂላህ حيث ما كنت ይሄ ገንዘብ እንደውም ያ شباب ሌላ ነገር ላይ ጥያቄ ባንዲ በኩል ብቻ ሊሆን ይችላል ገንዘብ ላይ لا تزال قدم عبد يوم القيامة حتى يسأل عن 40 حديث صحيح كون እዛ ማል ላይ ሲደርስ የሚሉት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም وعماله من اين اكتسبه وفيما انفقه ሁለት ነው ጥያቄ እንዴት አመጣው እንዴት አወጣው ስለዚህ እኔ እንደፈለኩ ሆናለሁ ማለት ከዚህ አያ ምን ቂሶት ሹዓይብ ይሄንን እንረዳለን نعم ንብረቱ ያንተ ነው አላህ ሰጥቷል የሰጠህ ጌታ የخلቀህ ጌታ እዚህ ላይ አውለው እዚህ ላይ አታውለው በዚህ መልኩ ገቢ አድርግ በዚህ በመልኩ እንዳትሰበስብ እሱ የሸረዐልህ አለ እሱ በሸረዐልህ መልኩ ነው የምትጠቀመው ካልሆነ يوم القيامه وبالا عليك ونبهار ومنها أن من تكملة دعوة الداعي وتمامها እንግዲህ አስላ አይደለም ሊሉ ነው የዳዒ ዳዕዋ ከመሟላቷና የተመስተካከሏ ጭምር ነው አሉ
أن يكون أول مبادر لما يأمر غيره به وأول منتهٍ عما ينهى غيره عنه يهن المعظم داعي كهون إلى الحق دعوة كممالاتنا تككلنيا ويم دغمو يتموالاچ كمهونوا بخير ستاز يمجمريا تغباري مهونه كمطفو ستكلكل يمجمريا تكلكاي مهونه من تمام دعوتك وكمالها ناو طيب كما قال شعيب عليه السلام استنباط من نارجو كيتن وما أريد أن أخالفكم إلى ما أنهاكم عنه ولقوله تعالى يا أيها الذين آمنوا لما تقولون ما لا تفعلون كبر مقتا عند الله أن تقولوا ما لا تفعلون بأن شرط عدلم تبلغ تلاقي انجدي يا شباب باتكلكلم مكلكل علب بات سرام من ما أدرك علب مازز علب ديني كال سراوت سون علاز كالك بهولت بكل تقطعل باله مسراته بمن باله مازز عزال انتال سراهم اذا لا يميونب بمن ብቻ ነው ባንድ በኩል ነው كذلك في النهي ذا لغه كتاب ላይ ቆርተና ለሸበብ لا تنهى عن خلق وتأتي مثله عار عليك إذا فعلت عظيم نعم منلو ونهى عن خلق نو منلو وانتهي عنه مدفوك هنا كلكل تكلكل أنتم بعد تكلكلم من دنو منلو يا شباب كلكل سلازي الزام قدي مفعول لنا من دنو يالنا وتأتي المهم هي من دنو تأتي يتنسببتن لزاش تشعرنا من يارقوت لا تنهى عن خلق وتأتي مثله في جواب النهي نو عندنا ولا هو استشهادوا لمندن في جواب النهي نو للنصب في جواب النهي بواو المعية طيب سلازي يا استشهادوا ظاهره صحيح نو معناه غير صحيح ጥሩ አይደለም የተባለን ሸርጥ አይደለም ይሳቸው እኮ ምንድነው አርገዋል ይያልን ዒባራቸው ያሉት ወሚና አነ من ተክሚለቲ دعوة الداعي وتمامها ነው ያሉ طيب ስለዚህ عموما እንደዛ ነው ብዙ ነማዛጆች ተቀሰናል ነብያችንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም በኸይር ሲያዙ እሳቸውና በተሰቦቻቸው ናቸው መጀመሪያ የሚተገብሩት ሲከለክሉም የሚከለከሉት እሳቸውና በተሰቦቻቸው ናቸው ፊት ቀድሞ ቤት ይጠበቃል አንድ ነገር ከዛ በኋላ ተድዑ الناس ኢለይ ይሄም لقبول دعوتك አድዓ ነው አለዛኮ ያ ክርክር ከተከራከረቻቸው እኮ ብኑ ማን ነው ቂሷ ብዙ ጊዜ ምን ነው ابن مسعود يعني الوشم وكذا وكذا سيكلكلوا حديث يناغروا لعن بيج المرأة ام خالد ما نملوات ام يعقوب ነው المهم كيساو ብዙ ጊዜ ብለናል ቁርአን ላይ ያለ ቁርአን ሄዳ ቀርታ መጣይ አላገኘሁትም አለች አይ በቀሪው ቁርአኑን ታገኘው ነበር وما اتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا አልቀራሽም አይቀርቻ حجه ሲያቅታት لعل بعض اهلك تفعلوها ሚስጥህ ልጆች ሊሰሩ ይችላሉ ይሄን እጂ ገብተሽ ይቢያቷል እንግዲህ እንትን ነበራቸው አሸባ ሲቃ ቢነፍስ አላቸው ራሳቸው ነፍሳቸው ተርቢያ ሆኖ በተሰብ ተርቢያ ስላረጉ ሴት ነሽ ሄደሽ ግቢ ያሏት አየች መጣይ ምን አየች አይ ምንም ያየሁት ነገር የለኝ እምትሰራው ብትሆንማ እኔ ጋር እንዴት ብላ ምን ተራጋለ ያሉ ብኑ መስዑድ አትኖርም ስለዚህ አሸባ በብኑ መስዑድ ምን ሰየም ከሆን علينا ان نفعل افعاله تسميوا ብቻ እኮ አይረባም እና ዲዶ አፍዓሊ ምን ሰራከውን ابن مسعود بنبال ابو مسعود الاشعري بنبال ابو هريره بنبال من ترجمال سمكو من አረግም ተብሏል لا يغير الحقائق يا شباب خمر የሚጠጡ ሰዎች ይመጣሉ ሌላ ስም እየሰየሙ አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አንተ ابن مسعود مسعودي كونك اكتفي باثار ابن مسعود كذلك ابو موسى الاشعري كونك ማለት በዛ አይነት መልኩ የተሰየመ ተቋም ወይም ደግሞ መርከዝ ካለ عليك ان تفعل افعال هؤلاء الصحابه الاجلاء رضوان الله عليهم اجمعين طيب ስለዚህ ይሄናል ومنها ان وظيفه الرسل وسنتهم وملتهم اراده الاصلاح بحسب القدره والامكان የሩሱሎች ድርሻ ስራቸው ሱናቸው ፈለጋቸው መንገዳቸው ማስተካከልን ማሳመርን መሻት በቻሉና በተመቻቸው መጠን
እንግዲህ ተክሊፍ ማላ ይጣቅ እሱን ብዙ ጊዜ ብለን فيأتون بتحصيل المصالح وتكميلها مصالحين بماسغنيتنا بمامالات او بتحصيل ما يقدر عليه منها كلن منكن بايون بليلا عباره تمصالح የሚቻለውን ነገር በማስገኘት ነው የሚመጡት وبدفع المفاسد وتقليلها ويراعون المصالح العامة على المصالح الخاصة يهم يا شباب قاعدة من القواعد المصالح العامة مقدمة على المصالح عندنا من له نعم الخاصة ብዙ ነማዘጆችም ተቀሰናል በዚህ يا شباب ብዙ ነማዘጆች ተጠቅሰዋል ብዙ አሐዲሶች ላይ ከዛ ይዘው ነው እንግዲህ من الآيات والقرآن ይህን ቃዒዳውን የሚያረጉት ስለዚህ إن أريد إلا الإصلاح ما استطعت قالوا كسو ነው ያንንም የምንረዳ መስላሐውን ደግሞ ሲነግሩን እንግዲህ አንዳንድ ሰው እኮ ያሸበው መፍሰዳውን መቅሉብ ከሆነ ቀልቡ ምን ሊለው ይችላል መስላሐውን መፍሰዳ ይለዋል መፍሰዳውን መስላሐ ስለዚህ እሱን ለመክላት وحقيقة المصلحة هي التي تصلح بها أحوال العباد وتستقيم بها أمورهم الدينية والدنيوية حقيقة المصلحة هي የባሮች አላህ ባሮች شؤون የምትስተካከልባት የዲናቸውም ሆነ የዱንያቸው አህዋል ሚስተካከል ወደ አላህ የሚያቀርብ አላህ የሚወደው የሆነ እሱ መስለሐ ማለት ሐቂቃው እሱ ነው ومنها أن من قام بما يقدر عليه من الإصلاح لم يكن ملوما ولا مذموما في عدم فعله ما لا يقدر عليه እንግዲህ ከመስለሐ ደግሞ ወይ በኢስላህ የሚችለውን የሰራ የማይችለውን ባለመስራቱ አይወቀስምም አይዘመምም ማለት ከየት ነው የምንጠቀመው ይሄ ان اريد الا الاصلاح ما استطعت ከዛ አንዳንዶች እኮ ሳይደርሱ ወደ መድረስ ምን ይላሉ ደግሞ ፍቅም ይላሉ ሳይደርሱ መድረስ الوصول قبل الوصول يمنع الوصول او من تعجل شيئا قبل اوانه عوقب بحرمانه እንደዛ ነው አንዳንድ እኮ ጀማዓ የተሰማላችሁ ሆነ ቦታ ዝም ብሎ ትዝ ሲላቸው ይሄዱና የሆነ ነገር كما حصل في افغانستان ይሄ ቡዚ የሚባለው ሰውዬ ሱራ እሱን እኮ አቃጥለው ነው አገሪቱን ያሸባብ ቁራ ቢአክመልها በዚህ ዘመን ባመጣው መሳሪያ ሙስሊሙን ያሸባብ ቀሪያውን فمنها قائم وحسيد የሚለው ላይ ይኖረናል ተፍሲል ዙ ሱራ ላይ ማለት ነው የሌለ አርገውታል እኮ አፍጋኒስታን የሚባል ሀገር الولايات المتحدة الامريكيه قريه كامله من አርገውታል ያሸባብ ሰዋሃ بالارض አሁንም የሚሰራው ማን ነው የሚባለው ፍልስጤም ይሄ غزه የሚባለው ያሸባብ اكثر المناطق العالميه كثافه بالسكان غزه ነው ይባላል እሱ ላይ የሚያሳርፉት መሳሪያ ኢባዳ ጀማዓያ እኮ ማለት ሌላ የለውም ያሸባብ በያረጉ ኢባዳ ጀማዓያ ግን ሙስሊሞቹ አርገዋል ያላረጉት ይሄ አሜሪካ የተሰራው ፋብሪካ ምናምን እኮ ኡሳማ ቢን ላደን አልሰራው ሙስሊሞች አልሰሩትም ራሳው ናት የሰራቸው አሜሪካ ላኪን ሙስሊሞች አግቢያ ስለሆኑ እሱ ነው የሰራው ዘብሉ ሰበቡ ምንድነው ያልን ነው ያሸባብ አልደረሱበት መድረስ መከረውታል እኮ ሰውየውን ያሸባብ ቃይድ ጣሊባንን አንዳንድ ነገር በፍትርፍ ሰዓታችን ማንበብ እኮ አለብን እላለሁ አንዳንድ ጊዜ علماء المملكه او بعض علماء المملكه نصحوا ያንን ሱራ لا تتعرض له استدلال አረጉለት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከዓባን አፍርሼ ሰራ ነበር ግን ምን ሆነ ይሄንን እኮ እንትን ማድረግ አይ ያ ሙተዓጅል እኮ እንደዛ እኔ ምን ከሚሉኝ ምን ቢሉኝ ይሻለኛል አለ አፈረሰው ፈራረሰ عموما امريكا ማየች ብዙ አመት ለቀሪብ 20 ሰና እኮ ተቀምጠዋል እዛ ሲያዩት መስላሃቸው ምንም ነገር አላገኙ ራሳቸው ተተወጡ አሁን ራሳቸው ደግሞ ስበሳቸው ምን ያደርጓቸው ያባሏቸዋል عموما እምትችለውን ካረክ እማትችለውን ባለማድረግህ ምን አትደረግ لا تلام ولا تذم ግን እምትችለውን ካላረክ አሁን الدعاة في بلدنا هنا حريه التعبير على يتباله ነው ዘበይተ መንግስትም ሆነ ማንንም ቦታ መናገር ትችላል ዳዕዋ ማድረግ ግን እየተደረገ አይደለም ሰውን የሚያሻግሉት በሌላ በማይሆን ነገር ውስጥ ምንም በማይጠቅም لا في الدنيا ولا في الاخره ولا في الدين
ስለዚህ የምትችለውን ካረክ በማትችለውን ባለማድረግህ ምን አትደረግም አትጠየቅም لا تلام ولا تذم ይሄንንም ቃይዳ من قصة نبي الله شعيب እንጠቀማለን ነው محله قدم ያልነው فعلى العبد أن يقيم من الإصلاح في نفسه وفي غيره ما يقدر عليه በዚህ ቃይዳ ተንደርድረን እንግዲህ በባሪያ ላይ ያለበት من الإصلاح نفسه መጀመሪያ ከዛ ባንተ ሌላ አለ ላይ ኢስላህን ኢቃማ ማድረግ ያለብህ በምትችለው ልክ ከዛ በኋላ የምትችለውን ስትሰራ የምትችለውን ስትተገብር ሌላ ደግሞ ማትችለውንም አላህ እንድትችል ያረገ ይመጣል ከዛ ቀስ ይያልክ ተዋስስ ደውላ እስላሚ لكن ምንም ሳሰራ በሌላ ነገር መጮህ ብቻ ከሆነ اولا قبل ان تعرف الاسلام كيف تؤسس دوله اسلاميه اساس ايون ليون ما يجلم ومنها ان العبد ينبغي له الا يتكل على نفسه طرفه عين وما توفيق الا بالله بل لا يزال طيب مستعينا بربه متوكلا عليه سائلا له التوفيق واذا حصل له شيء من التوفيق فلينسبه لموليه لمعطيه ومسديه يا متقارب ولا يعجب بنفسه لقوله وما توفيقي الا بالله عليه توكلت واليه انيب ይሄም ከባድ ነው እንግዲህ እኛ ነው አሁን ይሄን አረግ እኔ ሚልም አለ አና እንደዚህ አረኩት እኔ ነኝ እኔ ብቻ ነኝ ይሄንን ማረገው እኔ ነኝ على الاحباش مملسው እኔ ነኝ على الصوفيه እኔ ነኝ منهج السلف ማስፋፋው አበሻ እኔ ብቻ ነኝ ሌሎች ደግሞ እኛ ነን እኛ እንደዚህ አረግ ነው እኛ እንዲህ እናረጋለን ላ ማን አንተ ከባድ ስም አቅሙን ያውቅ ነው ብለናል ያገባ የዓሊ ረዲየላሁ ዐንሁ አባባል ነው የኔ አባባል አይደለም እሳቸው ቂመቱ ኩል ምሪን ማ ይحسنه አንተ የምታውቀውና የምታሳምረው ነገር ያ ነው ቂማ አማ ኩል ሸይ አንተ እንዴት ብለህ ትሆናለህ ኩል ሸይ አንተማ አትሆን عموما ዳዕዋት አረጋለህ ኸይር ትሰራለህ ተውፊቅ ያገኘህ ስትመጣ ያን ተውፊቅ ወደ ማንነስበው ይያሉ ወደ ሰጠህ አካል ወደ አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ ያ ሸባብ ኢዕቲማድ على النفس የሚባል ነገር አለ ይሄ ኮንፊደንስ የሚሉት ነገር ነው እነሱ ኢዕቲማድ አው ሲቃ بالنفس ሁለት አይነት ነው የሚታይ በአላህ በኩል ከሆነ طرفة عين ወደ ነፍስህ እንዳትመካ ሰዎችን በሚመለከት ከሆነ لا تعتمد عليهم طرفة عين اعتمد على نفسك دزنوك يا شباب توحيد بسوش ذريا لا تعتمد عليهم طرفة عين ولا تثق بهم ولا تتوكل عليهم فطران له يهون قل بخالقه كوانا دقمه بنفسه طرفة عين ولا أقل من ذلك اعتماد ثقة عند التارك توفيق باقينه كتر الله يوفق أن يالك ينقدي بالله أنك شكرنا كشمرك كأشكرك ودكم الله من يرجع يجمرها توفيقون يجمر له ذروة على يتسارع لقوله وما توفيق إلا بالله عليه توكلت إليه ومنها الترهيب بأخذات الأمم أخذات من ملوين رالو أخذات يتلمدوا السنة سلزي يعلفوا أمتوچين الله يزواجوال مع اسفرارات وما جرى عليهم من دين بلوا للساتشو ويا قوم لا يجرمنكم شقاقي أن يصيبكم مثل ما أصاب قوم نوح إلى آخر القصة بالنسو انقدي ترهيب ما درقم نتكمالن وما جرى عليهم وأنه ينبغي أن تذكر القصص التي فيها إيقاع العقوبات بالمجرمين في سياق الوعظ والزجر قدي متقسد سواتشن تسفرارا كون بالفو سواتش بمجرموش بكفاروت لاي يتكستوا كستوچ عذابوچن ማውሳት አለበት كما انه ينبغي ذكر ما اكرم الله به اهل التقوى عند الترغيب والحث على التقوى ومنها ان التائب من الذنب كما يسمح له عن ذنبه كوانجلو يكر እንደሚባልና ويعفى عن عفو እንደሚባል فإن الله تعالى يحبه ويوده ولا عبرة بقول من يقول إن التائب إذا تاب فحسبه أي فكافيه أن يغفر له ويعود عليه العفو
واما عود الود والحب فانه لا يعود يملوا قالوا የነሱ አባባል ግምት አይሰጠው دليل فإن الله قال واستغفروا ربكم ثم توبوا إليه إن ربي رحيم ودود ስለዚህ ብዙ ነማዛጆችም ተቀሰናል ያ ሸባብ قبل اقترافه الذنب ካሉበት ሐለት ذنبን ሰርተው ካሉበት በኋላ ያለው ሐለታቸው ምን ይሆናል ብለናል احسن ይሆን كثلاثه الذين خلفوا ذاكسوا يا شباب في اواخر التوبه الله من አረጋቸው ያ ሸባብ ከዛ በፊት እኮ አይታወቁም بخصوصهم ከዛ በኋላ ግን ምን ሆኑ አርአያ አደረጋት يا ايها الذين امنوا اتقوا الله وكونوا مع الصادقين ስለዚህ ወንጀል ሰርቶ የሚተውበት ሙሳማሃው አፉ ይበቃዋል ውዳ ያገኝም የሚል አባባል ኢብራ የለው ومنها أن الله يدفع عن المؤمنين بأسباب كثيرة قد يعلمون بعضها وقد لا يعلمون شيئا منها انجلي او كشعيب بسبب رهتهم نارق للنا وربما دفع عنهم بسبب قبيلتهم وأهل وطنهم الكفار كما دفع الله عن شعيب رجم قومه بسبب رهته يهننم نتكمالن كقصة እንግዲህ عشيرة يا شباب أكبر قصة أبي طالب مع النبي صلى الله عليه وسلم سكوا يا شباب 4 متى كوابي دافع عن النبي صلى الله عليه وسلم مع أنه لم يؤمن سلمنا نقول تقبله قل ساتشوم ما نالت مني قريش ما نالت مني إلا بعد موت من آل نبيات صلى الله عليه وسلم نندزا لحكماون من دمهم وأن هذه الروابط التي يحصل بها الدفع عن الإسلام والمسلمين لا بأس بالسعي فيها اللي تجني እንግዲህ መንቀሳቀስ ሰዎች ቢያረጉ ከእስልምናና ከሙስሊሞች دفع متارق روابطዎችን ለማስገኘት ሳይ ቢያረጉ ችግር የለውም بل ربما تعين ذلك አንዳንድ ጊዜ እንደውም ግድ ሊልም ይችላል لأن الإصلاح ግድ ሊል ይችላል ያልነው إصلاح ማስተካከል مطلوب على حسب القدرة والإمكان فعلى هذا በዚህ ላይ ገንብተን አሉ لو ساعد المسلمون الذين تحت ولاية الكفار وعملوا على جعل الولاية جمهورية يتمكن فيها أفراد المسلمين والشعوب من حقوقهم الدينية والدنيوية لكان أولى من استسلامهم لدولة تقضي على حقوقهم الدينية والدنيوية وتحرص على عبادة المسلمين وجعلهم عملة جمع عامل وخدما لهم نعم እንግዲህ ይሄንን ማድረግ ይችላሉ እዛ تحت ولاية الكفر ያሉ ሙስሊሞች የራሳቸውን አካሃድ ኦቅና አሳውቀው ራሳቸው ሐቃቸው የሚሟላበትን ዙልም የማይመጣባቸውን መንገድ ለመጠበቅ እንደዚህ ቢያረጉ ይችላሉ نعم قالوا لكن إن أمكن أن تكون الدولة للمسلمين وهم الحكام فهو المتعين بالتالي هنا قالوا واجب ولكن لعدم إمكان هذه المرتبة كدرجة سلال تمجد فالمرتبة التي فيها دفع ووقاية للدين والدنيا مقدمة والله أعلم قدي والله أعلم قالوا علمون ولساجها المهم قدي هاو نساجه جمهورية سكروال جمهورية يصد قالوا لنا لا نشلم جمهورية هون من رد سوت يا شباب حكم الشعبي نفسه እንደዛ እኮ ነው ጀምሁሪያ ማለት ያ ሸባብ حكم الشعب نفسه بنفسه ይሄን ሸኽ አይሉ የሚሉት እንግዲህ تحت ولاية ካፊራ ያሉ አቀልያዎች ይኖራሉ የኛ ሚሳል ነው ይሄ ሚሳሉ ቢችሉ እርስ በርሳቸው አንድ ሆነው ዲናቸውን ትክክለኛ ዲን ተረድተው እዛ ላይ እንግዲህ ረዋቢጥ ምናምን ነገር አስገኝተው ሐቃቸው የሚሟላበትን ዙልም እንዳይመጣባቸው ቢከላከሉና እንደዛ ቢሆኑ ይቻላል ምን ማድረግ ስላልቻሉ ነው ራሳቸው አመራር ሆነው አገሪቱን ደውላ እስላሚያ አድርገው መምራት ስላልቻሉ የሚቻለውን ለማድረግ ያንንም አድርገው ዝም ማለት የለባቸውም ሳይ ያረጉ ደግሞ ደውላው በእነሱ ሁክሙ በእነሱ ለመሆንም ሳይ ማድረግ ይኖርባቸዋል ዋጅቡ አልዋጅቡ الاساسي ይሄ ስለሆነ ነው سمعنا من الدقم الله يرجع نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا وآله وصحبه